لبيك لا شريك لك لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك শুধু উচ্চারণ নয়, শুধু শব্দ নয়, আপনি অর্থের দিকে খেয়াল করে হৃদয় থেকে উচ্চারণ করুন। পড়ুন লব্বাইক اللهم لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لك والملك لا شريك لك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد إن الحمد